ki tüm kimal aradır madravon işte şimdim zikşidim mudarama ne ki yak savun durum amca. Pürset savurtuğa. Bak ise oldun. Başımı. Pürset. Baba yok Abdurrahman. Ben Abdurrahman okudu şimdi. Sumu tanıyor ama da zakıl durak. Bayanlaş mı işte mi? Muhtarı Salon Kholikov. Yok padarır. Çiva zindan aşır. Muhtarı, padarı ki Mançer Kuyistoni. Muhtarı, padarı ki Muhtarı bu ki Şaruf'tin kadar boşavuş. Padarış anladın mı? Muhtarış bu adı. Hop, var mı geldin bu? Kiyasi diyor, amı hırgan mezar yok ha. Bir şey olmaz. Sabah da açız ki fakat modern ilk sindon işiydi, modern ve diğer kadar sindon işiydi. Burası da. Esselamu aleyküm, ne nagoni aziz. O barılma dostan yo, ba cürmi farzan modern sindon işiydi. Akı, dedi ya kabna yuftan. Kabna yuftan. Yakınmış ki, hina, dike o damu hasay guftum ku. Diger Salmon Kholikov mesela diger adamın xoynoy hasta ki zil davlat gamizinden yakın tam odar yu kadar yu zindon şteyin iste. Hami kadar Abdurrahman ki çindura Abdurrahman onu çi nof gıxriyoy ka çi amal teröristi zat odama parondan Hayrat kadan. Gönül odam çibat bu Tojikson avuçta da. İ yon hami Tojikson avuçta bu ku tarhakaf mi şova. Yagon kori xubi Tojikson'a nemekam. Yagon ça. Fakat tanqir. O qoto satre ki megu, satre rishe ki megu. Hamu xojagonat. Hamu xojagonat. Xojagon tayku raisot. Hamu Muhiddin Kabiri. Muhammad İkbal Sadardin ki khatiyam oyi hamiyo budan ki sol 1999 de mardım af vaga o vardı usan can kadan mardım buradan asir gırıftan nami malahora da peş mardım siya kadan famidi hoz malon begui yakasa mod padar şakıştagiyan barodar şakıştagiyan kantar alergiya duran. Ne ki ay püştü yavun bağıt baktı, iruz mardım, malahu beçuru gınagoram. Ka gınagor ne var? Siyah şidegiyam, hamit değil. Satre ki teme güy, ey satra me giren. Bale mağam ziddi satra kome ziddi satra meyla ziddi yavun yok. Kadomik. Konu huzuru çoğunu tutucu ki sonra ozo da bu adı nakin lan. İran nemi odamı ki yemi çasko virayı ki yagun çivya ki ay peşi hıçun mekinan. İyo ya konuşkanı mekinan. Konuşkanı mekinan. Badan ake gufti ki modar imara ay peşti mak dar. Modar kamentar en aysin de gey ku. Vazi ma hay bol dalşi gap hamunem bad mu gamizan. Modi ma gap dorun içe bu. Rahman bari de kament. اخیجا خون غیران کنی میشه با؟ نه خون به نظر شما عادلانه است؟ نه ببین ما عدل میگیم مولایت خانم عادلانه است؟ عدل؟ یک مادر یک مادر این مادر شما خواهر شما یک عصبونی میشد من یک گم میزنه تحقیر میکنم بعد باید برای هم شش سال زینانش کنیم باید جزوشا بگیرم همه خیلی باید جدو شد نام فامیلش ما چیه هست که وقتی که ما که از مبارزوی که ما دشمن اشهدی مبارز خوینه ملت هست ما از سعدالله علی سایت دارم چی؟ سعدالله علی؟ بله از سعدالله علی من خواستم با یوتوب بدرون که نشید از سعدالله علی؟ من بر وقت گفتابتم که من از زنگ بودن استرگرامش از سلام شوی کنم من از زنگ بودم پیش هایی بودش وقتیم کدام چی پیام داشتی به عبدالرحمن؟ پیام همی داشتم که وقتی که حکم که یک کسا کفیر میگه او آدم در اصل کفیر نیست کفیر خودش نمیروه همی دی اینجا از غرض سیاسی نیست اگر که عبدالرحمن در شک و یک ویدیو کنه سلمان خالی کنه هر هفته میکنه منکر هر هفته میکنه
پرسیدن خطان هم یک کم طرف کسی شرطی کنیم میتونم که جامعه میتونم که بکشنم تشکر بیاد اسدالله علی تشکر از سوال کن اما نظر یکی در درمان میشنیم هنکه درمان اون که ببرورش همه چی با نمیمونن که ادم ها قدشون گب زنن همه بیدن یک ادم کم ترب دلیل قدی گب زیستن نمیفراشون دیگه ببرورش ببرورش شما مردکین مردکیت نکنین خیلی خیلی کاری که شما میکنین که عمل دیکتاتوری های فهمید؟ دیکتاتوری شما دیکتاتوری های شما نخواهی نم باید آدم بیاوین که اگر که نمیجا یک آدم کم ترک گب نمیزاگی باشد که میو قپین ایجای خیلی ایجای خیلی ایجای خیلی اول اکه چی میگه؟ کم تر بودم نمی چی میگه؟ میگه اکی ما مخصد شونو که ما زور های میگه شونو که اوخه عکیب تا زیاد باشه و عکیب که آدم ها زیاد تایکو او اینشتین علیمه ها در اون تصیح اگر که او قدر تا عقل داشته باشی نخود خواهی نه نخود دشمن دین نشنوسی نخود یه آدمه که نمازشن نمیخونه محمدی بولا نشنوسی تا نخود کبیری که رئیس حزبی نهضت جمهوری تاجیکستان روش نداشت نخود از اونی که بدبخت چی بایش نمیمونه خیلی چی بایش نمیمونه نخود ندونی همی کروراتا تا عقل ند عقل دکم تر فهمون بعد گفت در بکه ما عکیو ما بسی او چیه اگر عکیو تی سوال میباد کی مکه میگفتن که اگر من کامرا میکدن که یک توجیگ یک چی اختیرو کرگی در وقت عکیو بلن نگی در وقت عکیو بلن نگی درو نگو بابا را چی میگم میگم ای ایرام ها گوش کردم عقل ندار تمیز آره ده منوت اگو شاید نیست ده منوت یه هم نمیخواد دید اکل ای ایرام ها گوش کردم عقل تمیز نداره ای سواد نداره ای خیلی های دیونه های چی های خب پروفیسور ادامو می خونم 15 سال کار میکنن یه ادام می بارش کن میگو همین چی های یه نگوش میکنن ده اک دیدن بعد نگن که یه خیلی مزرش نیست های که خیلیش و خیلیش با می پرساد تو مرا نپرسیده تو مرا تشخیص نکده که تو رنگی نکده تو اکجا مرا برو آره دیونه دیدی که تو اکتیویت چند قدر زور دسته برادر گو عبدالرحمن تمام مبوریزو گوش کنین اینا نه مردکو برای چی شون فرداندوشون چی گفتن نه گوش کنین اوز بیست یا همش نیاکه آیا مادر عبدالرحمن نولنه همین کار انجام داد؟ سلام علیکم برادران عزیز و همدیاران عزیز گرامی کادر من پدر منوچهر کیستم با شما گفتنی هم که همین سخنهایی که همین منوچهر کیستانی میگه همش دروغ هم و با اون گریه هایی که در برامد دیروزه از برامد خیلی هم میکنند بیا که اکه تمام اکه همه تاجیکستان نکشتنی شدن همه یا درو همه یا گفه یا درو با هم فرقه یا گفه یا بچه نشه من هزارها بر گفتم و باز میگویم که این راه بگرد در این راه غلط نرد که اکی پشایمان میشه یکان فایده ندارد دیگه چی بگم آقای؟ اگر هزار بگم؟ نه آقای اگر بفهمی نفهمی نفهمی آقای نمیدونم گه چی بگم اگر از این عظمی رهد نمیگردی من از طور فرزن بیزارم نه بیزارم و من پدری بیروز خالق افتاقای مراد زاده نوی روبکی یک چند وقت است که بیروز در رسانه‌های خبری از خارج کشور خب با گفته خواجه های امو کشورهای بیگانه در آمده در حق وطن و این سرزمین گپای ناسازا میگوید گپای بردروغ میگوید لیک یک چیز است که بیروز همی خیلی میگویم که چی طوری که بزرگان ملت میگویند خب فرزند نیک باغ پدر فرزند بد داغ پدر ما میخواستیم که در آینده تو نیک باشی من و مادرت را نگهبان باشی برای این وطن
این ملت، این سرزمینی، این عبادی هایی که رفته است از تا مثل دیگر شهروندان توجه خدمت را برسانی. امروز گرچنده که خب از بیرون استاده گامزنی و در وصف وطن گپوی وطن گامزنی ما در خجالت میافتیم. امروز این جالب میافتیم. امروز این در سهی را باریت بین جوان ها است. در وطن خود خدمت در وطن خود خدمت کنیم. که نسبت وطن همخیر گپو را کم زنیم بر وطن برگردیم. اگر مرکی نگشتی همچو پدر تره نمیبخشیم. التماس به وطن برگرد. خب باری دیگه وطن خوش میکن. این هایش با پدرش من رحیمش تیمه رحیمش پدری پرویز رحیمش زاده می باشم. من ساله های زیاد در ساله تندرستی شهر کنیوادنام کارو فعالیت نموده در این عمری خود در عمری خود با مردمی تاجیکستان دائما خدمت نموده. من فرزندان خود را با همان نان حلال خورانده و پوشانده و بوایم. من دائم در خدمت خلق و اون جمله پسرم پرویز تو را هم من با یک امید و آرزوهای نیک باوی رساندم که در این دوره پیرانسالان نگاهبانی من میباشد. لیکن افسوس که تو با راهی خطا رفتی متاسفانه. دادا فکری جنگ نکه، فکری بلد تشکی خود نکه، مردم از جلب نکه. تماما هیچی نمیشه، شما همه قصدت ازد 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 رشتوروش رفته در همه قوانستون هم که عذاب ها کشده همه که مشقت ها کشده همه که پشت موزد بنام اولا کسا ما شیشی دمین اومده بو هم پاچه کنده که خونه سختگی همون داری چی بو همون تاخیر تو نالا ایش مورا برادر حسین مردم رو یکم میگونه یکم میگون پسر این اصحاد که اگر تو کم اکر ایمان داشته باشی که انصاف تاخیر داشته باشی که همین مردم یکی کرده میره کسی گفته که بگو که یکمش دروف داد های رو یمی رو این های مردکو گفتم فرزانوشون رو نصیحت کن که امرو تون بگردن آیا مادر عبدالرحمن نولنا همی کورا کد همی کد همی نه همی نکد بچهش در گرمانیا برادا تجیر را با پستلی پروندن یاد اونا گو که فرزانو چی بای کورا میکنی نکد بچهش پیشوی ملت تا جناب بیالی را حکم شب رو ورد کفیر چی با نگو بچه میکره نکه بچه چی قرگب زد گفت خلط کرد سکوت علامتی روزگی های باید نه اخیر معلوم شید ما برای چیزی قشیدم مرزی قشیدم برای که فرزند نه ماه و نه روز دشکمت بگردنی دو سالگه شیرشتی رویش کنی گرمان خوندنی بگیزه هنگی روزی قدر چی کنه کنجی ترمات برا ایخی فرزند بناموس بناموس هست